واحد سوز ملاح جي شاعري ڳوٺ محمد آچار ڀرڳڙي لڳ ميرپور بٺوري کان اقبال ڀرڳڙي جي چونڊ. تنهنجي در تان ايندي ويندي راڄ رلي ويا. تنهنجي درشن ڪاڻ تڪيندي راڄ رلي ويا جن کي راس نه تنهنجي الفت آئي جانا خالي هٿڙا يار مليندي راڄ رلي ويا. تنهنجا گڻ ۽ ڳالهيون اوري هڪ جيڏن سان ٿڌڙا ٿڌڙا ساهه ڀريندي راڄ رلي ويا. درد وڇوڙي جي جهوري ۾ جهرندي هر پل پنهنجو ئي بس پاڻ پليندي راڄ رلي ويا. تو به ڪري در بند ڇڏيا ديدار ڪرڻ جا، ڏوهه نصيبن کي ئي ڏيندي راڄ رلي ويا. هڪ ئي رستو تنهنجي گهر جي ڀرسان آهي، واٽ انهي تان روز مٽيندي راڄ رلي ويا. سڏڪا سارون، درد پچارون، لڙڪن لارون، دل جو دل ۾ محب جهليندي راڄ رلي ويا. جهالار کان سيٺ علي گل خاصخيلي ۽ علي مير خاصخيلي جي چونڊ، محمد مجازي جروار جي سدا ملوڪ شاعري. ڪيڏا نه ڏين ٿا عذاب ماڻهو تڏهن به لڳن لا جواب ماڻهو. نظر جي پوڻ کان بچڻ لاء شايد پائي گهمن ٿا نقاب ماڻهو. قرب ڏئي پنهنجو ڪري پو ڪن ٿا ڏاڍو حجاب ماڻهو. سندر سپنن کان ڀي پيارا سندر سپنن کان ڀي پيارا نينهن ۾ آهن نواب ماڻهو. سر جو هوڪو ڏي نه مجازي ڪوهي ڪندا ڪباب ماڻهو. سر جو سوڪو سر جو هوڪو ڏي نه مجازي ڪوهي ڪندا ڪباب ماڻهو. اوهان جو پنهنجو F M ninety two highway اوهان جو همسفر محبتن جو متلاشي انسان ۽ حيدرآباد جون هوائون ڳوٺ سارنگ فقير ڪلهوڙي کان نوجوان ليکڪ الهجڙيو ڪلهوڙو لکي ٿو جڏهن نيروئن ڪوٽ جي چوٽ تان شامون ڪنوار جيان رکي رکي ڪنڌ کڻنديون هيون ۽ جڏهن حيدرآباد جي شهر مٿان اڏامي ويندڙ پکي وڃي مٺي جي شهر کي سلام ڏيندا هئا تڏهن پرڀو فقير واڍن جي پڙ وٽان ٿيندو مڪي شاهه جي درگاهه جي ديوارن کي ٽيڪ ڏيندي گهڙي پل ننڊ جي آغوش ۾ اکيون بند ڪري ڇڏيندو هو. ٿر ڀٽن جا محبوب ڀانڪر ۽ عالم سر جي تڙ کي خيرآباد چئي حيدرآباد ۾ آباد ٿيندڙ پرڀو فقير جڏهن مون ڏٺو تڏهن به ڪارن وارن کان واندو ٿي وهي جي ٻهي ۾ وڃائجي ويو هو. چاندي جي پٽن واري لٺ، ڪاٺ جي مڻڪن واريون ڳانيون، گيڙو رتا ڪپڙا، ڪلهن کان هيٺ پوندڙ اڇا وار، ڪنجهي جي وٽي ۾ پيل کير جهڙا اڇا ڏند، ميٽي رنگ جو ريشمي پٽڪو ۽ هٿ ۾ ڪارو ڪستو، بگري ۾ ڪجهه اٽو، ٻه ٽي سير چانور ۽ ٻه اڌ پراڻا فقيراڻي پوشاڪ وارا پهراڻ، گرمي کان لڳائڻ لئه ڪپڙي واري ڇٽي، اڇي پني ۾ ٻڌل تماڪ ۽ هڪڙي ٺڪر جي ڀونگري منهنجي زندگي جو سڀ سرمايو هئا. پرڀو فقير جنهن جا مائٽ ته توڻي جو هن جي ننڍي هوندي ئي مري ويا، پر جڏهن ٿر جي هڪڙي اداس ڏينهن جي اداس شام ۾ سرعام پرڀو جي پيار کي قتل ڪيو ويو، ۽ جڏهن هن جي محبت جو هٿ ڪنهن ٻئي جي هٿ تي رکيو ويو ته ان ريتن تي روئي ڏنو هو. هن سماج ۽ رواجن مٿان تنقيدي انداز جا پٿر اڇلايا هئا. هن اهو چئي ٿر جي واري ۽ پنهنجي پياري ۽ روهيڙي گلن کان موڪلايو هو ته ڀلي آڻ ڪيتريون به بهارون ڇو نه اچن. ڀلي هاڻ ڪيتريون به وڄون وراڪا ڇو نه ڪن، ڀلي وسڪارن جا ويس پائي ٿر گلابي ٽهڪ ڇو نه بنجي پوي، تاڙا تنوارين مور ٽهو ڪن. ترايون تار ٿين، شامون مرڪن ۽ آنچليا اڏرن، وڇوڙن جا پنڌ کٽن، پرديس وارا ديس موٽي اچن، ميلا مچن ۽ منهنجي ملير جو هر منظر هير جي حسن جي ادا جو ڪو انوکو نروار ڇو نه بنجي پوي، پر هي حسرتن جا جنازا ڪلهن تي کڻي ٿر ڇڏيندڙ پرڀو ملير موٽي ڪونه ايندو. اڄ انهي ڳالهه کي به ڳچ سال گذري ويا آهن دوستو، ڌڻي ڄاڻي ته پرڀو فقير حياتي آهي به الائي نه. پر اڄ به جڏهن حيدرآباد وڃڻ ٿئي ٿو ته آئون مڪي شاهه جي درگاهه تي منهنجي انهي يار پرڀو فقير کي ڳولڻ وڃان ٿو. دير دير تائين ماڻهن جي ميڙ ۽ فقيرن جي ٽولن ۾ منهنجا نيڻ پرڀو کي ڳوليندي ڳوليندي ٿڪي پون ٿا. آئون ڪنهن ڀت کي پٺا ڏئي اکيون بند ڪيان ٿو. منهنجي دل پرڀو کي وڏا سڏ ڪرڻ لڳي ٿي. پرڀو ڪٿان به سڏ نٿو ڏئي ۽ آئون خود صحراء ٿر بنجي وڃان ٿو. منهنجون اکيون کلن ٿيون ته مڪي شاهه جي درگاهه تي لهندڙ پاريلن جي ولرن مثان ڀٽائي بادشاهه جون هي سٽون به گڏ لهن ٿيون ته ڏيل ڪيائون ڏٻرا، ڪشي ساڻ ڪڇن، پيٽ نه هيريون پنهنجو، چوريء ساڻ چشن، ڦڪي فقيرن، ڀاڳيان پني ماٺ جي. بس هو الائي ڪهڙي مارچ جو مسافر ٿي ويو آهي ۽ الائي ڪهڙي وار جو مسافر ٿي ويو آهي، ڪنهن اتر جي هوا سان به حيدرآباد نٿو اچي. اتر جي.